ناظرين سپڪو نيوز تعلقه عمرڪوٽ جي رپورٽر جيٺانند مٽراڻي ڀيل پاران سنڌو ماتا کي پنهنجي لفظن ۾ ڀيٽا ڏيندي جي ناظرين سپڪو نيوز تعلقه عمرڪوٽ جي رپورٽر جيٺانند مٽراڻي ڀيل پاران سنڌو ماتا کي پنهنجي لفظن ۾ ڀيٽا ڏيندي. مان سنڌو ماتا کي پنهنجي لفظن ۾ ڪجهه ڀيٽا ڏيڻ چاهيان ٿو. تون به پي مان به پيان. تون به پي مان به پيان. رب جي مهرباني پريم جي پيالي ۾ سنڌوء جو پاڻي. تو به سنواري آ، مون به سنواري آ. هي ڌرتي تنهنجي آ، هي ڌرتي منهنجي آ. هولي جي رنگن سان، عيد جي سيوين کان، مندر جي ڦولن سان، صبح جي اذان کان، هن ڌرتي تي لکڻي آ پيارا پريم جي ڪهاڻي، پريم جي پيالي ۾ سنڌوء جو پاڻي. مذهب جو تنهنجو آ، مذهب جو منهنجو آ، مذهب سڀ کي پيارو آ، بس ڀرم جو مارو آ. مذهب تي وڙهن ٿا، مذهب تي لڙن ٿا، پنهنجي ان برائي سان، پنهنجي ان لڙائي سان، شرم سان نه ٿي وڃي، مذهب پاڻي پاڻي، پريم جي پيالي ۾ سنڌوء جو پاڻي. پيارا پريم جي پيالي ۾ سنڌوء جو پاڻي. مون هميشه سنڌ کي پنهنجي ساهه کان وڌيڪ درجو ڏنو آ. ڇو ته هي منهنجي سمجهه مطابق درياهه ڪنهن ذات سان ٻڌل نه آهي. چاهي پنجابي پيارا هجن، بلوچي بهادر هجن، سرحد جا سجيلا ساٿي، سنڌ جا سپوت هجن، سڀ جو نعرو هڪڙو هجي، گڏجي سڀ ٿيون ساٿي، ڪنهن به ڌرم وارو هجي، گورو هجي يا ڪارو هجي، سڀ سربازي، جيٺانند پاڪستاني، پريم جي پيالي ۾ سنڌوء جو پاڻي، پريم جي پيالي ۾ سنڌوء جو پاڻي.